جی ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف تے، جتھاں کہ پارا چنار وچ تھیوݨ والا ظلم اور بربریت دے خلاف وحدت مسلمین دی طرفوں اتھاں احتجاجی کیمپ لایا ڳیا۔ ایں ٹائم اساں نواں شہر چوک تے مدینۃ الاولیاء موجود ہیں۔ اساں نال علامہ صاحب موجود ہیں، آپ نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨݨ دی کوشش کریسوں کہ جیڑھا اے احتجاجی کیمپ ہے، اے کتنی دیر تک جاری رہسی اور کیا آکھسو؟ جی۔ جی، انشاءاللہ، جس طرح تہانوں پتہ ہے کہ پارا چنار دے اندر پچھلے کئی ݙینہاں توں ظلم اور جبر دا اور شیعان حیدر کرار دا استحصال ہے، اور پچھلے دو دناں چ جیڑھے واقعات ہوئے ہن، اوہدے وچ دو لاشاں ایسیاں ہن جنہاں دے سر کٹ کے انہاں نوں مسلخ کیتا ڳیا، انہاں دے اعضاء و جوارح کٹ کیتے ڳئے۔ لہذا اس تناظر وچ قائد وحدت نے ملک گیر دھرنے دا اعلان کیتا ہے، اور اس وقت تک یہ دھرنے قائم و دائم رہسن جب تک کہ پارا چنار دے لوگ جنازے لے کے بیٹھن اور جب تک انہاں دے مطالبات نہیں سݨے جاندے اور انہاں دی تسلیم نہیں کیتے جاندے، تو انشاءاللہ پورے ملک کی طرح ملتان وچ ہی انشاءاللہ یہ دھرنا جاری و ساری رہسی۔ اچھا علامہ صاحب، سمجھ نہیں آندی کہ پورے پاکستان دے وچ شیعان حیدر کرار دے نال ہمیشہ توں ظلم کیتا ویندا ہے، کہیں لے ساݙے مسنگ پرسن، کہیں لے دیگر معاملات، تے ایندے تے جیڑھے سارے مطلب مذہبی دے لوگ ہن، او ایندے تے ٻہہ کے حکومت وقت دے نال مطالبات کیوں نہیں کریندے؟ میں سمجھنا کہ ایسی کوئی ڳل نہیں ہے۔ پارلیمنٹ دے اندر ساݙے ہک ایم این اے انجینئر حمید حسین، او پچھلے تقریباً کوئی 6 مہینے توں آواز اٹھا رہے ہن پارا چنار واسطے۔ اسی طرح راجہ ناصر عباس جعفری صاحب وی سینیٹ دے اندر مسلسل آواز اٹھا رہے ہن، لیکن یہ حکومت ہے کہ یہ ٹس توں مس نہیں ہو رہی، انہاں دے سر جوں تک نہیں رہی۔ اور ظاہر ہے کہ جلے کوئی مطلب سنائی نہ ہوئے تو ول ساݙے کول آخری حل ایہو احتجاج اور دھرنا ہی ہوندا ہے۔ اور اڄ جیڑھا ہے کہ قوم سڑکاں تے اور انہاں دی نااہلی دی وجہ توں یہ سب مسائل ہیں۔ اور اگر حکومت اگر صحیح تناظر وچ اگر او چاہے تو یہ دہشت گرداں نوں وی لگام ڈال سکدے ہیں، اور بہت سارے مسئلے ہیں جیڑھے حل تھی سکدے ہیں، لیکن یہ سیریس نہیں ہیں ملک نال۔ علامہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں مظلوم لوکاں دی آواز کوں بلند کیتا ہے، تاں بطور تساں اے جھوک ٹی وی دی نمائندگی کوں کیویں ݙیہدے وے؟ میں سمجھنا تہاݙا چینل سرائیکی وسیب دے حوالے نال ظلم اور بربریت دے خلاف ہمیشہ آواز بلند کر رہیا ہے، اور انشاءاللہ پر امید ہے کہ پارا چنار دے ایشو they انشاءاللہ تسی مسلسل اس آواز نوں جیڑھا ہے ایوان بالا تک پہنچائیندے رہسو۔ میں تہاݙے چینل نوں اس آواز اٹھاوݨ تے خراج تحسین پیش کروں۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔